السلام علیکم پیارے دوستو، امید کریساں خیریت نال ہوسو۔ دوستو، نویں خبر سامݨے آئی ہے اور ٻہوں ہی افسوسناک خبر ہے کہ سعودی عرب دے وچ، جدہ دے وچ پاکستانی لوگاں دی لڑائی تھئی ہے۔ تے لڑائی مین روڈ تے تھئی ہے اور کافی زیادہ لڑائی تھئی ہے، خطرناک۔ سوٹے ݙنڈکے چا تے جیویں پاکستان دے وچ پاکستانی لڑدن، اتھاں وی لڑین۔ تاں اتھاں کافی لوگ انہاں کوں چھڑواوݨ والے ہن، چھڑوائے نے انہاں کوں۔ اور او ویڈیو وی ساݙے کول موجود ہے، اگر کہیں کوں ضرورت ہووے، یعنی کہ ݙیکھݨا چاہوے، تاں کانٹیکٹ نمبر ویڈیو دے وچ شو تھیندا کھڑا ہوسی۔ نمبر تے واٹس ایپ تے گھن گھنسو، کیونکہ کاپی رائٹ دی وجہ کنوں اساں اتھے نہیں ݙکھیندے پئے، اور سکرین شاٹ تساں ݙیہدے پئے ہوسو۔ اور لڑائی ٹھیک ہے تھئی ہے، اور شدت نال لڑین، کافی لوگ انہاں کوں چھڑواوݨ والے ہن، اتھاں چھٹ ڳئے ہن۔ لیکن جوں ہی واپس اپݨے مکان تے ڳئے ہن، مکان تے ونڄ تے اپݨے کمرے اچ ہک ٻئے تے پٹرول سٹے نے، اور پٹرول سٹ تے ہک ٻئے کوں بھا لا ݙتی نے۔ ویڈیو تاں اساں نہیں ݙکھا سڳدے، سکرین شاٹ فوٹو تساں ݙیہدے پئے ہوسو، ہک ٻئے کوں بھا لا ݙتی نے۔ اور اے خبر ٻہوں ہی افسوسناک ساݙے تک پہنچی ہے، تے اساں آکھیا ضرور تہاݙے نال وی شیئر کروں۔ اگر کہیں کوں ویڈیو چاہیدی ہووے تاں اے ویڈیو ساݙے کول موجود ہے، واٹس ایپ نمبر تے میسج کر تے ویڈیو وی گھن سڳدے تے ویڈیو